سلام همکاران عزیز درباره بیماری سیفیلیس گفتن می‌بینم که بیماری سیفیلیس ببینین که اولین بار در اروپا پیدا شده است. در فرانسه سال 1960 تا 70 پیدا شده. بعد میدونید این بیماری با سبب چی پیدا میشه؟ با سبب زنا کردن. در آیات 32 سوره اسراء آمده است که با زنا نزدیک نشوید و سبب‌هایی که شما رو به زنا نزدیک میکند از اون سبب‌ها از اون چی میگن خودро канор гиред, гурезед, пинҳон шавед. Барои он ки ин ҳамин чизҳо сабабҳо инсонро мебарад ба коре ки бад аст, кори ифлос аст, коре ки ба роҳи бад мебарад инсонро. Ва баъд якум огоҳӣ медиҳад ки наздик нашавед, гурезед. Дуюм сабабҳое ки шуморо ба он ҷо мебарад, аз он канор ҷӯед, яъне ки гурезед. сеюмаш баъд ғазои худованд мебинед, ки ғазаби худо бар сари инсон ояд садо надорад, агар ки ояд даво надорад. Баъд бинед ки сифилис чӣ кор мекунад. معلمه ما وقتی که درباره این سیفیلیس در مید کالج درس میخوندیم و ما گفته بود که سیفیلیس کجایی که انسان گناه کرد از همانجا سر میزند. سیفیلیس در لب پیدا می شود اثرهایش و در سری چی میگن حالت مردانه لبها رو خورده خورده نیست میکنه، بینی نیست میشود. در همون اروپا همین خیلی شد که مسکه پوشیده میگشتن، بینیشون نیست شد، لباشون نیست شد، حالت زنانه نیست میشود، خورده خورده نیست میکند، لبهای کلانی زنانه لبهای خورده شکلیت را میخورد نیست میکند. حالت مردانه از سری امون مردانهش سر میکند خوردن، یاره در امون سری حالت مرد پیدا میشد، یاره در لب امون مرد پیدا میشد یا که زن اگر که زنا کرده باشد. این جزای الله تعالی است، غضب خداوند است. پیدا میشود مرد وقتی که به حاجتخانه میرد برای حاجتش رو چ کردن میخزد که حالتش نیست افتیده است در حاجتخانه، بله هم خمیشد. این غضب الله تعالی است. برای میبینید الله تعالی به ما آگاهی میدهد که نزدیک نشوید به زنا. در آیت 32 سوره اسراء آمده است که نزدیک نشوید و سبب‌هایی که شما را به همون زنا میبرد این چنین از آن بگریزید و پنهان شوید و کنار بجویید. و سومش غضب الله تعالی میآید. سیفیلیس ببینید، بینی نیست میشه، لب‌ها نیست میشه، حالت مردانه میرد حاجتخانه نیست افتید میخزد که نیست حالتش، میخورد نیست میکند. بعد انا چیز در چیز گفتنی بدم کو ویچ سپید ویم غضب خداوند است. ببینید که مرد یا که زن بر درد گرفتار میشد که توبت ندارد. بعد شما اینجا نگویید که شما خودتون کیین که ما رو گپ میزنید. من معلومات طبی دارم، معلومات دینی دارم، به شما خبر میرسونم. باید به شما خبر رسونم، آنچه که خداوند به ما داده به شما باید خبر رسونم. خب انا که بعد ببینید که در ویچ از سپید چی میگن، ویچ سپید از سیفیلیس چی فرق دارد؟ سیفیلیس فقط با راه علاقه جنسی آدم گرفتار میشه. سیفیلیس فقط با راه علاقه جنسی آدم به درد به سیفیلیس گرفتار میشه. و علامت های سیفیلیس در لب و در سری حالت مردانه پیدا میشود و در حالت زنانه هم در سرشوی حالت زنانه پیدا میشود. لیکن در ببینید که فرقش همین است که فقط به واسطه علاقه جنسی ویچ سپید باشد، به واسطه علاقه جنسی و به واسطه سوزاندارو که این به نرکمندان نشامندو تعلق دارد. نشامندو همدیگرشون کول میکنن، مثل سوزانداری میگذارن، آنها تاثیر یافتن و به همدیگر ضرر خود رو میرسونن. برای همین باید که مکتب خانه را باید که پدر مادر کنن تفتیش کنن. ما در مکتب بودیم، در مجلس کروگل استول میگن، در اونجا اشتراک کردیم. بعد همون کارگری چی اومد، ارگان اومد، زن به ما خبر داد که کودکاتون چکنین تفتیش کنین که چگونه مولتیکا تماشا میکنن. در مولتیکا هم هستن چیزای بیزید. پدر مادرانی که کودکاتون تلفنی اینترنتی دارد و یارم باید تفتیش کنین پرسن که چگونه مولتیکا تماشا میکنن. بعد مکتب چی میگن از صنف 1 تا 4 باید ما تفتیش کنیم. بعد از صنف 4 تا صنف 9 دوره نوروزی، از 9 تا صنف 11 بعد جوانان باید که ما نصیحت کرده استیم که با هر خیل انسان ها رفیق نشوند. میروند میگه که در نامه کار اتاق دانش کند. زبور مثلا داریم که میرود مثلا یک خوشی میکند یا دلخوشی میکند در یک مرکز های دلخوشی. بعد میروند عاقبتش میشد مینوشد و مست میشد، پیون میشد، هم کار میشد. بعد این هیچ سپید یک هفته پس پیدا نمیشه، 3 ماه پس بعد پیدا میشد در میبراید در آنالیزو. بله با یک کس نیسته که
Саддума боше нодона пирс. Нодон чӣ мепурсен шумо? Нодон чӣ намедонед ки мепурсен шумо? Пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам гуфт, дар ҳадисшон ки ҳазор та агар олим биёяд бо он одамҳо ман гап зада метавонам, агар якта нодон биёяд бо он ҳеҷ гап зада наметавонам. Ин зарбумасъалае ки маънӣ надоранд. Мисли агар саддума боши нодон напурс, ин зарбумасъал ягон маъно надорад. Иёра хушон инсонҳо аз фикри хушон фикр карда баровардагианд, одамои нодоно. Аз нодон ҳеҷ чиз пурсида намешавад. Нодон чӣ мепурсӣ? Нодон чиро медонад ки мепурсӣ? Дар сообщение ресонед дар комментарий ки саддума боши нодон напурс. Моро Аллоҳ таоло илм додааст. Чаро мо нодон мепурсем дастем? Нодон коли чиро намедонад, ба саволи ягон чиз ҷавоб дада наметавонад. Пурсиш мегӯяд ки намедонам. Нодон вақте ҷавоб медиҳад намедонам. Бо ин шумо гуфтам ки пайғамбар саллаллоҳу алайҳи ва саллям ки ҳазор та олим биёяд бо гап задан ман метавонам, якта нодон биёяд, ҳеҷ гап зада наметавонам. Хоб, лайк мондан, подписаться ва поделиться фаромӯш накунед. Меҳрубон аз шумо.